بسم أبا بونان والتسفانان منفس قدوس قداسينان حدا أملاخنا آمين قدما ينباب كابتن بيت هاجي كم معرف حدا كفقدي حدا بيت مقدس كم بحدش كسرح إجزيابير زهابو تأزاز داريوس أفارس مس نغسه أفكاليت عامتو بقداميت معالتي نايتا سرسيتي ورحي إجزيابير بنبي هاجي جيرو تزاربه اتملغت خا ناب زروبابيل ود سالاتيل ገዛኢ ይሁዳን ናብ ኢያሱ ወዲ ይሆ ጻድቅ ሊቀ ካህናትን ዝተላከ ነበረ እግዚአብሔር ጎይታ ሰራዊት እዞም ህዝቢ እዚኦም ቤተ መቅደስ ከም በሐዲስ ይስራሐሉ እዋን አይኮነን ይብሉ አለው በለ እግዚአብሔር ብነቢ ሐጌ ገይሩ ከምስዕ በሎም አቱም ህዝበይ ቤተይ ዓይንያ ኸላስ ንስኻትኩም ኣብ ዝተሰለመ ኣባይቲ ክትነብሩ ዶ ይግባአኩም እዩ እንታይ ወሪድኩም ከም ዘሎ እስከ ኣስተውዕሉ ብዙሕ ዘራእኩም ሒደት እተኹም በላዕኩም ኣይጸገብኩምን ሰተኹም ኣይረወኹምን ተኸደንኩም ኣይመቕኩምን እቲ ውዕለቱ ዘእቱ ንመነባብሩ ዝኣክል ኣይዋህለለን እንታይ ወሪድኩም ከም ዘሎ እስከ ኣስተውዕሉ ሕጂ ኻኺዱ ናብ ኣኽራን ደይቡ ዕንጨይቲ ኣምጽኡ ነታ ቤተ መቕደስ ከም በሐዲሽ ስርሕዋ ኣነ በኣ ሕጐስ እየ ከምቲ ዝግብኣኒ ኸዓ ክሰግዱለይ እዮም ካብ መዝሙር 149 መዝሙር ምስጋና ንእግዚአብሔር ኣመስግንዎ ንእግዚአብሔር ሓድሽ መዝሙር ዘምሩ ህዝቢ እግዚአብሔር ኣብ ዝተኣከቡሉ ኣመስግንዎ ህዝቢ እስራኤል بفطاريكم تحقسوا حزب ጽዮን بنጉስኩም እልል በሉ ንስሙ ብሳዕስዒት ኣመስግንዎ ብኸበሮን ብበገናን ዘምሩሉ እግዚአብሔር ብህዝቡ ይሕጓስ ንትሑታት ብዓወት ይስልሞም ህዝቢ እግዚአብሔር በትዝረኸቡ ዓወት ደስ ይበሎም ሙሉ ለይቲ ኸዓ እልል ይበሉ ምስጋና እግዚአብሔር ኣብ ጎረሮኦም ክልተ ዝኣፉ ሰይፉውን ኣብ ኢዶም ይሓዙ ከምዚ ገይሮም ንኣህዛብ ክስዕርዎም ንህዝብታት ከዓ ክቆጽዕዎም እዮም በቲ እግዚአብሔር ዝኣዘዞ መቕጻዕቲ ክፍጽምዎ እዮም እዚ ንኹሎም ህዝቢ እግዚአብሔር ክብሪ እዩ ንእግዚአብሔር ኣመስግንዎ ናይ ሎም ወንጌል ካብ ወንጌል ሉቃስ ካብ ምዕራፍ 9 ካብ ፍቕዲ 7 ሄሮዶስ ዝና ኢየሱስ ከም ሰምዐ ንጉስ ሄሮዶስ ብዛዕባ እቲ ብኢየሱስ ዝተገብረ ነገር ሰሚዑ ተናወፀ ምክንያቱ ገሊኦም ሰባት ዮሐንስ ካብ ሙታን ተንሲኡ እዩ ይብሉ ነበሩ ገሊኦም ኤልያስ ተራእዩ ገሊኦም ከዓ ሓደ ካብቶም ቀዳሞት ነቢያት ተንሲኡ እዩ ይብሉ ነበሩ ሄሮዶስ ግና ንዮሐንስ ኣነ ርእሱ ኣሰይፈዮ ነይረ እዚ ብዛዕባኡ ከምዚ ዝበለ ነገር ሰምዕ ዘለኹ ደኣ መን እዩ በለ ክሪኦ እውን ይደሊ ነበረ እዚ ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኣብዚ ናይ ሎሚ ወንጌል ዘገርም እዩ ሄሮዶስ ክሪኦ ይደሊ ነበረ ዝና ኢየሱስ ምስ ሰምዐ ተናወፀ ይብል ብሓቂ ዘገርም እዩ ብሓቂ እቲ ብርሃን ናብ ዓለም ክመጽእ እንከሎ ንዕኡ ዝጻረር ሓይሊ ጸልማት ከም ዘሎ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን እንደገና ከዓ ሄሮዶስ ዝዛረብ ኣሎ ብዛዕባ ንዮሐንስ ዝገበሮ ንዮሐንስ ኣነ ርእሱ ኣሰይፈዮ ነይረ እዚ ብዛዕባኡ ከምዚ ዝበለ ነገር ዝሰምዕ ዘለኹ ደኣ መን እዩ ኮታ ካብ ዮሐንስ ዝዓቢ ካልእ መጺኡ ኣሎ ንሓደ ብርሃን እንተጥፋእኻ ካልእ ዝበለጸ ብርሃን ባዕሉ ኢየሱስ መጽእ ኣሎ እዚ ብሓቂ ከናውፆ እንከሎ ሕልኑ ክወቕሶ እንከሎ ነዚ ነገር ሰሚዑ ተናወፀ ክብል እንከሎ ንሰምዕ ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ስርዓታት ኣሎ ኣብ ዓለም ብርሃን ናብ ጸልማት መጸ መን እዩ ዝሰዓረ ብርሃን እዩ ዝሰዓረ ከምቲ ናይ መመርያ ወንጌል ናይ ዮሐንስ ናይ ወንጌል ዘሎ ኮታ ብሓይሊ ብርሃን እዩ ግን ጸልማት የለን ማለት ኣይኮነን ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ስርዓታት ናይ ቁጠባ ናይ ሃይማኖቱን ከይተረፈ ናይ ባህሊ ናይ ኩሉ ደረጃታት ነቲ መጋበሪ ናይቲ ጸልማት ክኾኑ ይኽእሉ በዚ ምክንያት እዚ ቅዱስ ዮሐንስ ጳውሎስ ካልኣይ እቲ ቅርጻዊ ሓጢያት ወይ ከዓ ቅርጽታት ኣብ ስርዓታት ዘሎ ሓጢያት ስትራክቸራል ሲን ክብሎ እንከሎ ንሰምዕ ስለዚ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ካብዚ ጸልማት እዚ ሓይልና ምእንቲ ክንወፅእ ክንክእል ነቲ ብርሃን ኢየሱስ ሙሉእ ብሙሉእ ክንለብሶ እዩ ትጸዋዕታና ንሕና ኢየሱሳውያን ምዃንና ክርአ ከምዚ ናይ ኢየሱስ ኣብ ከባቢ ምህላው ንሄሮዶስ ዘገርሞ ዘሎ
بحق نايزون كريستيان نبهال زلنا بزوان زلنا لك عم تقويتانان مدحاننان تسفاينان زغون يسوع كريستوس نتبرهان كانت صبارق أمه بحق خرقت هيوات برهان ناي كريستوس كريستوس برهان إيو نحنا أون برهان إينا ناتو برهان نصبارق كم تنسو زبلنا نسخاتكم أو مدرن برهان عالمن إخوم يبلنا بحق تخون نبرو زلنا هيوات نعلم حتى خونا اللوا خمزين هيرودوس زغرمو زلو بزي زناوصو زلو ناي هيوات ناي كريستيان نسرعتات ناي قطبا ناي بوليتيكا ناي هايمانوت ناي كله ناي بهالي بحق حتى خونا اللوا تبرهان دحر لنا خوينا نبرها لنا بحق حتى نخونا نقول عينات مجزاتات حتى نخونا فقرات حواتين حتين سلازي زي تصوعتا نحنا خانا زي كريستوس قويتا نبرو بحق هيوتنا هي كاب هيوتو تنصبارق تنساينا اب تنسايو ناتو خنصبارق بحق نلعلنا قدميتن كم نغير زلنا نسو اب ناتو هيوت نيرنا كنصبارقو ايو تصوعتنا بانصارو خرين كلنا ابتي تنبيت هاجي زنببنايو بزعبه بيت مقدس يزارب تاي مالتي نحنا نتي هياو بيت مقدس نيت منفس قدوس تزي كوينا نت كريستوس انتدا زين صبارقنا يو هيوتنا كسع هيرودوس زغرمو تاي نخون فقرات حواتين حاتين زعنوا بيت مقدس نخون سبنتكم بيت مقدس ناي منفس قدوس مخانو زنجعهم ودخم قبل ابونا حونا باولوس يذكرني فقرات حواتين حاتين سلازي ابز نريو لنا ات بيت مقدس فريسيو داريوس نو ابز نغسلو وان نبي هاجي سديد بيت مقدس يسرح كون كل እግዚአብሔር نسمع اتم حزبي يبلون بيت عني خلاص نسخاتكم ابس تسلم ابايت تنبرو دو يغباكم ايو فيزيكالي نتجزا بيت طراي يكون نجي ابنا عنا تملخ تخون كل انتي دا اتوريدكم انتي وريدكم كم زلو اسك استوعلو يبل بزح زرعكم حيدت تخم رايو بزح زرعكم حيدت تخم بلعكم أيصقبكمن ستقوم أيروخمن تغدنكم أيمقكمن بحق نري الله تي عقبت زي بلو هيوت مقانو كريستوس زي ما أكلو هيوت بمنفس قدوس زي نبرو هيوت فقرات حواتين حاتين عقبت الملآتين يبلون كان صبارق كاي خلن سلز بحق أب عالم كان صبارق تداخوين عقوبات حزب مسغانا حزب تنسائي حزب برهان مخاننا خننصبارق تداخوين بيت مقدس وشطاوي بيت مقدس زلو نعو فقرات حواتين حاتين كريستوس ابي وتي كنغس انا ابو خنبر نسخ اباي كنبر نسخون كومو فقر حوي نسخون كومو فقر تحافته يمو بحبار كوينا خا حزب እግዚአብሔር حزب برهان حزب عرق سلام كويناس بحق اب عالم ጨው ምድርን برهان عالمن من تنكون ጸሎትና እንጻርናን አይነቋረጽ ስብሃትና ብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንት ከም ዝነበረ ሕጅን ወትሩን ንዘላለም ዓለምን አሜን